اڳوڻي صدر آصف علي زرداري حريت اڳواڻ ياسين ملڪ جي سزا جي مذمت ڪئي آهي. آصف علي زرداري پنهنجي جاري ڪيل بيان ۾ چيو آهي ته ياسين ملڪ والاريل ڪشمير جي آزادي واري جدوجهد جو هيرو آهي، ڀارتي عدالت پاران حريت اڳواڻ ياسين ملڪ کي ڪوڙي ڪيس ۾ عمر قيد جي سزا ٻڌائي وئي آهي. خبر جي حوالي سان ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر آگاهه ڪندا هلون اها بريڪنگ نيوز اوهان سان هڪ ڀيرو ٻيهر شيئر ڪندا هلون. آصف علي زرداري پنهنجي جاري ڪيل بيان ۾ چيو آهي ته ياسين ملڪ والاريل ڪشمير جي آزادي واري جدوجهد جو هيرو آهي، ڀارتي عدالت پاران حريت اڳواڻ ياسين ملڪ کي ڪوڙي ڪيس ۾ عمر قيد جي سزا ٻڌائي وئي. خبر آهي اوهان سان هڪ ڀيرو ٻيهر شيئر ڪندا هلون ته اڳوڻي صدر آصف علي زرداري حريت اڳواڻ ياسين ملڪ جي سزا جي مذمت ڪئي آهي. آصف علي زرداري پنهنجي جاري ڪيل بيان ۾ چيو آهي ته ياسين ملڪ والاريل ڪشمير جي آزادي واري جدوجهد جو هيرو آهي.